موجود استوں تعلقہ دوڑ جيڪو سٺ ميل استي، هماندا جيڪو وفاقي حڪومت طرف مهانگائي جيڪو بم ڪافتي، تيل حوالا، پيٽرول، ڊيزل جيڪو مهانگو کدي، هما حوالا جيڪو شهري، سول سوسائٽي، دڪاندار ۽ ڊرائيور ڦولا کنون، اي مهانگائي حوالا ڇي شي ويچار ۽ ڇيا گشگا۔ پيٽرول جيڪو وڌتگاں، ہمیں کل غریب عوام آر باز نقصان ہے۔ امیر تو وتی زندگی ءَ سٹائی ءَ گزار روگیں، پر جيڪو نقصان ودھی میں ودھ جيڪو تے غریب خاندان آر باز ہیں۔ ما گوشگیں عمران خان آر تہ مہربانی ءَ کت جيڪو تے ہمشی ءَ مہانگائی سرا کنٹرول ءَ کت۔ جيڪڏهن نه ته گڏ گورنمنٹ ته چند روچ بچتگاں تھی، ہمے حساب ءَ گوں جيڪو استیں اشی ءَ گوں مشکلات باز بینت۔ ضلع نواب شاہ شہید بے نظیر آباد نا باشندہ اٹ۔ ننا پیشہ اسے مزدوری پیشہ سے تو ننا تاریخ مزدوری کینہ، وخت اس مزدوری لگے، وخت اس لگے پک۔ دا دروان استوان تیل نا قیمت اٹ اضافو کرینو تو ہر گڑا نا قیمت آتے اضافو بس نا کرایہ بھاڑا ہر گڑا ودارینار۔ وخت اس ننا مزدوری لگے، وخت اس لگے پک، نن غریب مسکین ہمو 2 روپئی مزدوری نا ملیرہ ہمو تا دال۔ مئے جيڪو شما صحافی پراج پریس چینل والے مئے شکر گزار ہوں جو مئے گورا شما انٹرویو گر گئے تھا۔ دراصل اے جيڪو تو تیل ٹوکا کن گئے، اے تیل، اے نواز شریف ۽ آصف زرداری اے ڈالر اے جيڪو سسٹم کوتا، ایشاں ملي ڀڳت کوتا، جو عمران ءَ ناڪام بنائڻ لاءِ درو ڊالر به ایشاں لڪائينتگاں، عمران ءَ فیل کنگے لستا، عمران ءِ نیت باقاعدگی شک نہ کنتاں۔ مئے لیڈر تمام جوائیں مردم ایں ۽ غریبانی ہمدرد ایں۔ باقی ہمے ما اپیل کنگے آں وتی وزیر اعظم ءَ جيڪو تیل تو یکدم 12 روپیہ ودائینتا، 1، 2، 3 روپیہ ودائینتگے، تو غریباں بھی کم و باز بھلا ساہ کھپتو۔ مہنگا ہوا ہے، اس سے ہر چیز پہ جو ہے نا فرق پڑے گا۔ گھی بھی مہنگا ہوگا، چینی بھی مہنگی ہوئے گی۔ چینی تو رات ہی انہوں نے 200 روپے کٹے پہ چڑھا دیا ہے، پہلے 3900 کا تھا، ابھی 4100 کا کر دیا ہے۔ اور ہر چیز کے اوپر اثر پڑے گا۔ غریب لوگ بہت پریشان ہیں، سمجھے نا؟ ابھی لوگ جو ہے نا خودکشی کرنے پہ مجبور ہیں۔ بہرحال یہ گورنمنٹ کو کچھ سوچنا چاہیے، کچھ کرنا چاہیے۔ اور اس نے تو جو ہے نا اتنا مہنگائی کیا ہے، اس سے تو نواز شریف کی گورنمنٹ اچھی تھی۔ ہم کہہ رہے تھے جيڪو فیڈرل گورنمنٹ آ، وفاقی گورنمنٹ آ، ایک زلال پہ ایک غریب آ، غریب وری گزارو نہ کو سکیں۔ خاص طور سندھ آم جيڪو فیڈرل گورنمنٹ جيڪو اعلان جيئن بي ہمائی ہم پيٽرول جيڪو قيمت اضافو بي 160 روپيا پيٽرول ليٽر بي شروع۔ پيٽرول ليٽر جيئن 160 روپيا بي ته شما گندے غریب غربو صرف وری لوگاں تائين محدود ہیں، بيروزگار معنيٰ ٿئي۔ ۽ ہمائی يعني 160 روپيا وارو حساب آ مني گند جيئن ته جيڪو عام واهپو شيءِ جيئن ڀاڄي ۽ فروٽ، غريب ته صرف لوگاں تائين محدود ہیں، پر نئن ۽ ڀاڄي ڏني وفاقي گورنمينٽ معنيٰ ہمائی ڦل روئي لڳي۔ وزير اعظم آر شان مطالبو کو ته پيٽرول سستا کنے، ۽ بيچيني ختم کنے ۽ فاقا ڪشي ما زندگي گذارگون۔ ڪيمرا ٽيم گواريا، اصغر بابو رند، وش نيوز، دوڙ۔